بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم exercise 1.6 key question number 2 day solve the following system of linear equation using Cramer rule دیم لا system of equations را کرلی ویدا linear equation دی ویدا تاسو سال کئی by using Cramer rule پا Cramer rule بانے چی دامن کا سال کو نمبر ایک داخل بلاول matrix form تا convert کو जो से सर x मान पे 2y इज इक्वल टू 5 और 2x मान पे y इज इक्वल टू 6 डबल आवर में कन्वर्ट को मैट्रिक्स फॉर्म पे कन्वर्ट करो द फर्स्ट इक्वेशन से कम कोएफिशिएंट थी अब जो सर फर्स्ट रो राशि द x कोएफिशिएंट थे 1 और द y कोएफिशिएंट थे -2 अब जो सर फर्स्ट रो राशि The second equation, the first equation 1, or the other equation 2. The second equation, the coefficient is the second row ration of 2 minus 1. And we have to say that the column matrix is the variable x and y. And we have to say that the right side is the column matrix. And we have to say that the right side is the constant of 5 and 6 उस पर सब दी इक्वेशन लब नेम जोर को लोग बदल वर को ए दस हम सर शो ए नो ए हम सर बराबर शो 1 माइनस 2 2 माइनस 1 और दिल बस नेम वर को x चिकन की दा वेरिएबल हम सर दी दिल बा x मैट्रिक्स वर को और दे बल्ला बन वर को b मैट्रिक्स नो हम सर शो 5 او سیکس بس پس ہوں کو نمبر ایک معلوم کو دا اے ڈیٹرمنٹ معلوم کو چی دا اے ڈیٹرمنٹ معلوم ہوں اے ڈیٹرمنٹ مونگ سا ہوں کو دلتا پا سٹریٹ لائن رکھا گو 1 مائنس 2 2 مائنس 1 پر ڈیٹرمنٹ کی مونگ سا ویلو چی دے دوان لبا ذرا پر کو پس براشی مائنس 1 اور دے دوان لبا سا پیو مائنس کی نو مائنس او مائنس پلس پور براشی زنگ سر براشی تھی 3 نو زنگ سر دا اے ڈیٹرمنٹ قیمت راگے 3 جے لب ورکو مگا اور اس کا ایکویشن اے مورکو یا 1 یا سن مول ورکو بیا با دویم سٹریپ ساو کئی چھی دا بلیو میٹرکس پا معلوم کئی اغیل بنو مورکی اے ایکس نو آغا با زنگ سر دا اے میٹرکس پای خود دی میٹرکس نمبر ایک دلاوالے کالم چی دا دی دے دا با منگا ریپلیس کو پا بی میٹرکس پانی یعنی دا دی اے چکم لاوالے زمان سرا کالم دے پاسٹ کالم دے اغبا منگا ریپلیس کو پا بی میٹرکس پانی یعنی دا دی کالم پا زیبا منگا بی میٹرکس والا گو سبشی لاوالے کالم پا زیبا بی میٹرکس والا گو 5 او 6 دے او دا دویم کالم بے پخپل زیرا شی مائنس 2 اور مائنس 1 بیا پا بلیو میٹرکس معلوم کو آغیر بسنم اور کو اے وائی نو پاگی کی با دا دی اے میٹرکس چی کم سیکنڈ نمبر کالم دے دا سیکنڈ کالم دا با ریپلیس کو پا بی میٹرکس پانی ان لاوالے کالم پا خبر زیرہ شی 1 اور 2 اور دویم کالم پا زیبرہ شی 5 اور 6 بس پس ہوگو بیا با دی اے ایکس ڈیٹرمنٹ معلوم کو دے دے اے ایکس پر ڈیٹرمنٹ معلوم کو زنگ سے بس راشی 5 مائنس 2 6 او من پی 1 دے دوان لبا ذرا برکو نسب راشی مائنس 5 او دے دوان لبا سر پیو مائنس کی نو مائنس او مائنس آغینا بزنگ سے راشی پلس 12 زنگ سے لبا اے ایکس ڈیٹرمنٹ راشی دب 12 نچی 5 من پی کی نسب راشی 7 زنگ سے را اے ایکس ڈیٹرمنٹ راگے 7 اس پر سمالوں کو اے وائی ڈیٹرمنٹ پر معلوم کو نظام سر اے وائی خوشتے 1 5 2 اور 6 اس پر سمالوں کو دی چی ڈیٹرمنٹ معلوم ہو دی دوانو لگا ذرا برکم سب راشی 6 اور دی لگا سا پائیو دی دوانو لگا پائیو مائنس کی نو مائنس 2 ذرا پائیو مان پی 10 براشی نو اے وائی ڈیٹرمنٹ پر زمسر راشی مائنس 4
وزم سره اي واي ډټرمینانټ معلوم شو او اي ایکس ډټرمینانټ معلوم شو اوس موږ په دې کې څه معلومو ایکس او واي معلومو د ایکس لپاره به زموږ سره فارموله سره ایکس از ایکوال ټو اي ایکس ډټرمینانټ ډیوایډ بای اي ډټرمینانټ موږ د ایکس ډټرمینانټ اي ایکس ډټرمینانټ معلوم کړی سره 7 او د اي ډټرمینانټ زموږ سره راغلی 3 زموږ سره د ایکس قیمت راغلی 7 ډیوایډ بای 3 دقشانتی د واي د لپاره زموږ سره فارموله سره a y determinant divided by a determinant no a y nas raghale minus 4 of the a determinant raghale 3 zam sara the y qeemat da raghale zam sara solution set sa shu the x qeemat raghale 7 divided by 3 of the y qeemat raghale minus 4 divided by 3 de zam sara sara raghale solution of the zam sara answer raghale.